پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریتی حیثیت کوں جدھر سخت خطرات لاحق ہن، ادھر ہی بھارت دی ریاستی دہشت گردی دا سلسلہ بھی جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات سفاک بھارتی فوجیاں سݨ اپݨی ریاستی دہشت گردی دی تازہ کارروائی وچ اڄ شمالی کشمیر دے ضلع کپواڑہ وچ دو کشمیری نوجواناں کوں شہید کر گھدا ہے۔ بھارتی فوجیاں سݨ نوجواناں کوں ضلع دے گوگل ڈار علاقے وچ محاصرے اور تلاشی دی ہک کارروائی دے دوران ہک جعلی مقابلے وچ شہید کیتا۔ آخری اطلاعات آݨے تک علاقے وچ بھارتی فوجی آپریشن جاری ہسا۔ مودی حکومت سݨ گزرے 5 سالاں دے دوران مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کوں تبدیل کرݨے دی کوشش اور زیادہ تیز کر گھدی ہے۔ بھارت منظم طریقے تے مقبوضہ جموں کشمیر وچ آبادکار استعمار دی راہ ہموار کر رہیا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کوں اقلیت دے وچ بٹاݨے دے واسطے غیر ریاستی باشنداں کوں ڈومیسائل ݙے رہیا ہے۔ آرٹیکل 370، 35 اے دی منسوخی دے پچھے ہک اہم ناپاک مقصد مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی ساخت کوں تبدیل کرݨا ہسا۔ غیر ریاستی لوکاں کوں مقبوضہ جموں کشمیر دا ڈومیسائل سرٹیفکیٹ جاری کرݨا کشمیری عوام دی شناخت کوں مٹاݨے دے بھارت دے ناپاک منصوبے دا باقاعدہ طور دے اتے حصہ ہے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادی دا تناسب تبدیل کرݨے دے ناپاک منصوبے دے تحت کشمیری عوام دا بے دریغ قتل عام کیتا جا رہیا ہے۔ انہاں کوں انہاں دے گھراں اور زمیناں تے بے دخل کیتا جا رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادیاتی حیثیت کوں تبدیل کرݨے دی بھارت دی کوششاں اقوام متحدہ دی قرارداداں اور جنیوا کنونشنز دی سراسر خلاف ورزیاں ہن۔ مودی حکومت دی طرف تے مقبوضہ جموں کشمیر دی جغرافیائی حیثیت کوں تبدیل کرݨے دی کوشش ہک جنگی جرم ہے، جس دا عالمی سطح دے اتے سخت اور فوری طور دے اتے نوٹس گھنݨے دی ضرورت ہے۔ اقوام متحدہ کوں فسطائی مودی کوں مقبوضہ جموں کشمیر دی ڈیموگرافی کوں تبدیل کرݨے دے روکݨے دے واسطے مداخلت کرݨی ہوسی۔ مقبوضہ جموں کشمیر ہک بین الاقوامی سطح دے اتے تسلیم کیتا ہویا متنازعہ علاقہ ہے اور بھارت یک طرفہ اقدامات دے ذریعے اس دی حیثیت کوں کسے بھی صورت وچ تبدیل نہیں کر سکدا۔